السلام عليكم ورحمة الله وبركاته، معكم ريان. واليوم أبغى أسوي 5 أشياء، بس 5 أشياء إيش؟ 5 أشياء الشعب السعودي، 5 أشياء إذا هذا، لا، 5 أشياء من أنواع اللي يسمعوا الأغاني. ما أعتقد إنه أي واحد سواها، فأنا راح أسويها. فنبدأ مع النوع الأول. النوع الأول اللي هو يسمع أغاني أمريكية هادية كذا، هادية ويعني ما أشوفه. Be a billionaire so fucking bad. Buy all of the things I never had. I wanna be on the cover of Forbes magazine, smiling next to Oprah and the Queen. Oh, every time I close my eyes, I see my name in shiny lights. Yeah, a different. شفت النوع الأول يسمع أغاني أمريكية، I wanna be a billionaire، مدري إيش من هذه. النوع الثاني إيش تتوقعون؟ تس تس تنكس؟ لا، النوع الثاني خوينا أبو صقر، رابح صقر. النوع الثاني حق رابح صقر، محمد عبده، طلال مداح، عبد المجيد أيوة، وماجد المهندس، مهندس الماج. كملوا لي من هذولا. فيعني النوع الثاني يسمع رابح صقر، هذا اللي فيها كذا بس هدوء يعني. وين رابح صقر؟ أمزح أمزح. يسمع عبد المجيد عبد الله، والله ماني داري، الزبدة يسمع من هذولا، فروحوا شوفوه. عايش بس قلبي الولهان كنه ولا الطايش يكتب على الجدران ابشرك عايش بس قلبي الولهان كنه ولا الطايش يكتب على الجدران تصدق اني نسيت من شوقي اني نسيتك ورغم الساعة اليوم جيت عالبالي نورت بيتك وهذا وانا كل عتب وريح احاسيسي تعب ما ادري وش اقول لحال والعقل الثقل وش النوع الثالث تس تس تنكس، أو تس تس تنكس. النوع الثاني تس تس الثالث تس تس تنكس، يعني يتنكس مع الغنية، مو يتنك يعني يحب من هذول المغنيين اللي تس تس تنكس، من موضي، لا موضي هي اسمها والله ماني داري، هذا المغنية الزبدة. ويعني هذول اللي حقتهم التنكس عليهم تس تس تنكس، أيوة ألعب، أيوة تس تس تنكس، تس تس تنكس، أيوة روح معاك لا تخاف، أيوة معاك لا. شفت النوع الثالث أبو تس تس تنكاس، لكن النوع الرابع لا، النوع الرابع مرة ماسح أبوها. النوع الرابع حق كسرات، كسرات، نعم لا تستغرب، كسرات، اكتب كسرات وراح تطلع لك، لا تحسبها مكسرات، لا لا يا الخوي، لا معلش على السماجة، بس في بعضكم الحين يقول شكله هذا يتكلم عن مكسرات، بس ايش قال كسرات، ولا تحسبها كسرات يعني. زمان كنت اسمع يقول كسرات، يقول وش هذه كسرات، شكلهم لما يكسر العيد، ووو، شكله ما حد سمع، شكلهم لما يكسروا العيد، يا الله، شكلهم لما يكسروا العود يقولوا كسراته، كسراته، روح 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 يا الكسرات، كسرات، زرت المقابر، كسرات. مقابر مقابر. لا لا لا. النوع الخامس لا هو لا حق أغاني ولا هو حق أناشيد، هو بالنص حق شيلات. نعم عزيزي، لكن علي لكن شيلات، صاحب شيلات. فإذا سمعت ازعاج من هنا ولا من هنا اعرف انه صاحب خوينا المايك هذا خرب، الميكروفون خرب، فالله يرحمه ما راح ادفع، امزح امزح. فخرب. انا قاعد اجمع عشان اشتري ميكروفون ثاني، وان شاء الله نوعدكم بالصوت الحلو. فروحوا شوفوا خوينا خامس حق. لكن علي الحرام وذمتي ذمة، ما ترك يا ابو عيون سود وحداني. لكن علي الحرام وذمتي ذمة، ما ترك يا ابو عيون سود وحداني. اعيد ما فاتني وابذل لك الهمة، ما هي بلي اترك اللي عاش من شاني. الله لا تقطع الاخبار من يمه اللي ذبحني. طبعا شفتوا صاحبنا حق الشيلات، يعني أنا لكن علي الحرام سلام عليكم وعليكم يا هذا خامس آخر واحد وحق الشيلات، يعني لا هو لا أغاني لا نشيد لا تستس تنكس لا شكشكة لا مكك لا شكشكة لا شيلات، يعني بالشيلات شيلات. ف يعني هنا تكون نهاية الحلقة، مصورهم مشهد مشهد، يعني تشوفوا المشهد اللي انقطع معناته هذا فيديو وهذاك فيديو ثاني، يعني عدوا كم فيديو راح صورت، واكتبوا لي في ال comment اشوف من اللي يجيب الجواب الصحيح. وطيب لا تنسى ال like وال subscribe، subscribe اذا كنت مشترك يجي صح زي كذا، ف subscribe بس. هذه كانت حلقتنا، إذا عجبتك إذا تبغاني أكمل من 5 أشياء أجيب لكم أشياء جديدة فقولوا لي في ال comment. يلا السلام عليكم، انتظروني في فيديوهات قريبا.